بلوچستان کے شہر تربت میں گورنمنٹ بوائز ہائر سیکنڈری اسکول کلاتک میں دو روزہ سالانہ بزنس گالا کا اہتمام کیا گیا۔ پروگرام کی صدارت اسکول کے ہیڈ ماسٹر حبیب الرحمان نے کی۔ تقریب کے مہمان خاص ڈپٹی کمشنر کیچ ریٹائرڈ میجر بشیر احمد بڑیچ اور اعزازی مہمان ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر کیچ منظور احمد بلوچ تھے، جبکہ پروگرام کے آرگنائزر ماہان حبیب اور عرفان حبیب تھے۔ بزنس گالا کی تقریب کا افتتاح ڈپٹی کمشنر بشیر احمد بڑیچ نے کیا۔ پروگرام کے حوالے سے پیپلز پارٹی کے رہنما میر اصغر رند، تاج بشیر رند، ظریف زدگ اور ڈپٹی کمشنر بشیر احمد بڑیچ نے بات کرتے ہوئے کہا۔ سب سے پہلے تو میں پرنسپل صاحب کا، حبیب الرحمان صاحب کا شکر گزار ہوں کہ انہوں نے مجھے انویٹیشن دی یہاں پہ آنے کا، گورنمنٹ ہائر سیکنڈری اسکول کلاتک۔ ویل، یہ میرے لیے پہلا اور نیا ایکسپیرینس ہے بزنس گالا کا، کہ کسی بھی اسکول میں، کسی بھی سینٹر میں۔ بڑی خوشی ہوئی کہ پرنسپل صاحب اس چیز کو پروموٹ کرنا چاہتے ہیں، بزنس کو، اور میرے خیال میں بزنس کو اوور آل انٹائر کنٹری میں جو ہے نا، وہ متعارف ہونا چاہیے، کیونکہ جتنے زیادہ ہمارے بزنس اپرچونیٹیز ہوں گے، جتنی اچھی انڈسٹریز ہوں گی، ہماری اکانومی میں اتنا ہی اسٹرانگ ایکسچیکر آئے گا ڈالرس کی شکل میں۔ بیکاز آپ کو پتہ ہے کہ انٹرنیشنل جتنے بھی ہمارا ٹریڈ ہے، وہ سارا کا سارا ڈالرس میں ہوتی ہے۔ تو جتنے بھی ہمارے اچھے ٹریڈرز ہوں گے، جتنے بھی ہمارے اچھی بزنس کمیونٹی ہوگی، اتنے ہی بہتر ہمارے ملک کے حالات ہوں گے۔ یہ ایک اچھا پروگرام تھا بچوں کے حوالے سے۔ مجھے ہیڈ ماسٹر صاحب نے پہلے انوائٹ کیا تھا، لیکن میرے مصروفیات تھے، میں ابتدا میں نہیں آ سکا۔ آج میری خوش قسمتی ہے کہ مجھے پتہ چلا کہ پروگرام چل رہا ہے، تو میں نے اپنے حاضری لگا کر، تو اس طرح کے اگر یہ چیزیں ہوتے رہیں مختلف اسکولوں میں، تو ہمارے بچوں کے لیے، ان کے فیوچر کے لیے میرے کو اچھی چیزیں سامنے آ جائیں گی انشاءاللہ۔ جی، میرا سابقہ ریکارڈ آپ دیکھیں، اپنے علاقے میں جہاں میرا حلقہ انتخاب تھا، تو تمپ کالج کے حوالے سے، ہائی اسکول کے حوالے سے، گرل اسکول کے حوالے سے، جتنے مجھ سے ہو سکا میں نے کیا۔ ابھی آگے اللہ تعالیٰ کے علاقے میں خیر کا کوئی الیکشن آئے، کوئی آ جائے، تو انشاءاللہ ہمارا کوشش ہوگا کہ علاقے فرسٹ جو پرائرٹی ہے ہیلتھ اینڈ ایجوکیشن کے حوالے سے، تو اس پر انشاءاللہ ہمارا موقف پہلے سے کلیئر ہے انشاءاللہ۔ شمئے باز مہربانی، او گدر وش پوائنٹ ءِ، او وش نیوز ءِ، ہر وھد ءَ اے وڑیں کہ ایونٹ باں، پروگرام باں، شمئے رسائی ایں، ہر وھد ءَ شما کسے میدان ءَ گندگ بے۔ اے پروگرام ءِ حوالہ منی انتہائی مثبتیں تاثرات آں۔ ایش انت کہ اے کہ بزنس گالا ایں، یک کسے اے بزنس گالے تہا ہما گونڈو مئے جنکو بچکو کہ دے کسے شامل حصہ ہاں، آ اتکاں اسٹیج ءَ وتی ٹیبلو پیش کتگاں یا نغمہ ونتگاں یا اسپیچز کتگاں۔ مرچی گپ پدر بوتا کہ شہرا چہ علاوہ رورل ایریا ءِ گونڈواں ٹیلنٹ سک باز ایں۔ بدقسمتی ءَ غیر نصابی سرگرمی کم بی۔ اگر ہمے وڑا کہ مرچی گورنمنٹ ہائی اسکول کلاتک ءِ نودربراناں گونڈواناں موقع دیگ بوتا، اگر ہمے موقع را تو تمپا بدیے، ہمے وڑیں ایونٹ تو بلیدہ بکنے، زامران بکنے، گڑا ایشا پدر بی کہ مئے گونڈو ٹیلنٹ کم نیاں۔ اصلا اے باز مرچی باز جوانیں پروگرام بوتا، اشی توکا گورنمنٹ ہائی اسکول کلاتک ءِ ہیڈ ماسٹر صاحب، حبیب صاحب اور اسپیشلی اختر صاحب آنی جہد اینڈ کنٹریبیوشن ہے کہ مرچی آن کلاتک ءِ توکا ایک بلاہیں ایونٹ کتا۔ ما اشرا اپریشیٹ کنیں اور ما ایک خواہش داریں کہ اسپیشلی دے اسٹوڈنٹ جنکو بہ باں یا گونڈو بہ باں، آ دا دیمتر وڑیں پروگرام کناں و ارینج کناں اور گیشتر مخلوق دا بہر زوری۔ چیا کہ سوسائٹی ءَ اے وڑیں پروگرام جب تک نہ کنے، سوسائٹی دیمروی نہ کن۔ تو ما سمجھیں کہ دا درائیں گونڈو بایدیں وتی بلوچی روایت، بلوچی ثقافت، بلوچی راہ و راہبندانی سرا اے وڑیں پروگرام اڈ بدین۔ فرسٹ آف آل، من اے گوشگ لوٹی کہ منی نام ماہان حبیب، من چہ کلاتکا چہ تعلق داریں۔ اے پروگرام ءِ آرگنائزر من گوں منی مستریں برات عرفان حبیب، ما اے دوئیناں پروگرام آرگنائز کتا۔ مئے پروگرام ءِ مین مقصد آرگنائز ہمے بوتا کہ ما مطلب اے انوائرنمنٹ ءِ توکا وتی قوم ءَ را مطلب وانگ ءَ چہ علاوہ بزنس ءِ ہم سوج بدیاں کہ آ مطلب وانگ ءَ چہ علاوہ مردم بزنس ہم بسیک کنت و ما مرچی پروگرام ءِ توکا اسٹال ہم جتا۔ مئے مین مقصد چونیا بزنس گالا بوتا، ما ریفریشمنٹ ءِ واسطہ مطلب سیگمنٹ ہم ایر کتا، سیگمنٹ آنی توکا اسپیچز استاں، او قوالی استاں، باقی دگہ چیز بھی استاں، او اسٹال مئے کرا بک ءِ اسٹال استیں، او فوڈ اسٹال استیں، چہ تربتا چہ مردم اتکگاں، اسٹال ہم جتا۔ مئے پروگرام ءِ توکا پولیٹیکل مردم ہم سک باز اتکگاں، ڈسٹرکٹ آفیسر ہم سک باز اتکگاں۔ من اے گوشگ لوٹی کہ ہرچ وھدا اے وڑی پروگرام ہیلڈ کنگ بہ بیت تانکہ مئے معاشرہ ءِ توکا مطلب وانگ ءَ چہ علاوہ بزنس ہم گونڈو بسیک کنتیں، بزنس ءِ توکا ہم انٹرسٹ بدینتیں۔ اے اسٹال ءِ مول و مراد اش انت کہ مئے اسٹال چونا یک کتابی اسٹالے، یک بک اسٹالے۔ اے بک ءِ وانگ چونا قوم ءِ توکا یک شعورے پیداک کن، یک زانتے پیداک کن۔ مردم تاکہ بک موانی آ وتی راجدپترا، وتی راجمان و دودمان ءَ ہچ وڑا بھی دیست نہ کن کہ آ چونیں دودمانے ءَ پیداک بوتگ یا کہ آئی ءِ دود چی آں، آئی ءِ ربیدگ چی آں۔ نوں بک ءِ کلچر ءِ رواج انچو دیما برگی کہ آ مردم شعور یافتہ بہ باں، مردم میچور بہ باں، مردم بزاناں۔ او مرچی ما سک باز وش کہ کلاتک وڑیں جاگہے ءَ یک بزنس مراگاہے ءَ مارا اے، سمجھو ہمچین رستہ کہ ما ادا اتکگیں یک بک اسٹالے جتا، مارا اے الاؤ کنگ بوتا کہ ما ادا بیاں یک اسٹالے بجنیں او قوما گیشتر گیشتر کتاب سر بکنیں۔ او مئے جہد ہمیشیں ما 100 اگر کتاب زوریں ما اشیں توکا 100 ءِ توکا لازم 30% ڈسکاؤنٹ بکنیں تاکہ ہما غریب طبقہ ءِ گونڈو کہ ہستاں آ ہچ وڑا وانگا چی مایوس مہ باں او آ گرانیں کتاباں و گران بہائیں کتاباں شریں ارزانیں نیادا آ بزورنت۔ میں مختلف اقسام کے فوڈ اسٹال لگائے گئے تھے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔